السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا میزبان عباس سواگ۔ تساں ݙیہدے پئے ہو عباس سواگ تھل ثقافتی رنگ۔ دوستو، اگر تساں ساݙے چینل تے نویں ہوے تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے بیل آئیکن دا بٹن وی دبا ݙیسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تئیں بروقت پہنچدی رہ ونڄے۔ اڄ جیڑھی شے میں تہاݙے واسطے گھن آیا سئیں، او ہے احمد خان مرحوم دے ݙوہڑے تے انہاں دی ہک خوبصورت غزل۔ دوستو، مزہ گھنائے، انجوائے کرائے اور شاعری دا لطف گھنائے دوستو کہ استاد الشعراء مرحوم نے کس لیول دی شاعری کیتی ہے، کہ اوکوں ݙوہڑے دا استاد کیوں آکھا ڳئے، ݙوہڑے دا بادشاہ کیوں آکھا ڳئے۔ تساں خود تعین کرائے دوستو، میں انہاں دا کلام پیش کریندا پیاں، تساں مزہ گھنو، تساں انجوائے کرو۔ انہاں دا پہلا پہلا ݙوہڑا میں سݨویندا پیاں سئیں کہ میکوں پیر فریدا پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ تے میں اکھیں نوٹ کے ٻاہندی ہاں، میݙے ٻہݨ توں پہلے ول آوے۔ تے ݙر لڳدا اے بھاݨے بھک تے ہن، بھک ڈھاہݨ توں پہلے ول آوے۔ متاں طارق ڄٹیاں ݙیکھ گھنن، ہنجھ واہݨ توں پہلے ول آوے۔ دوستو، تساں طارق سئیں دی نزاکت چیک کرو کہ پہلی لائن دے وچ آکھدے کہ ݙینہہ لہݨ توں پہلے ول آوے، کہ ݙینہہ پتہ نہیں کتنا کھڑے۔ ݙوجھی لائن دے وچ مرشد ہوݨاں نے آکھیا ہے کہ میں اکھیں نوٹ کے ٻاہندی ہاں، میݙے ٻہݨ توں پہلے ول آوے، یعنی وقت وت گھٹ ڳئے کہ مرشد آکھے کہ اتنی تکھا آوے کہ میݙے ٻہݨ توں پہلے ول آوے۔ اڳلی لائن وچ مرشد آکھے کہ ݙر لڳدا ہے بھاݨے بھک تے ہن، یعنی بھک ڈھاہݨ تے کتنی دیر لڳدی ہے، اوندی نزاکت وت ودھ ڳئی ہے، اوندی مونجھ وت ودھ ڳئی ہے۔ اوں آکھے بھک ڈھاہݨ توں پہلے ول آوے۔ آخری لائن وچ آکھس، متاں طارق ڄٹیاں ݙیکھ گھنن۔ مراد ہے کہ بھئی جیڑھے ویلے ہنجھ نکلدی ہے، ہنجھ نکلݨ تے کتنا ٹائم لڳدا ہے۔ مرشد ہوݨاں نے آکھا ہے کہ متاں طارق ڄٹیاں ݙیکھ گھنن، ہنجھ واہݨ توں پہلے ول آوے۔ انجوائے کریسو دوستو، مرشد دا اڳلا ݙوہڑا۔ مرشد آکھے کہ اساں کلھیاں پڑھ پڑھ تھک پئے ہیں، کوئی مسجد ڳول نماز پڑھوں۔ ہتھ ٻدھ ٻاہویں ہتھ کھول پڑھوں، اے پھول نہ پھول نماز پڑھوں۔ ہتھ تسبیح مسجد رقص کروں، پا ڳل وچ دول نماز پڑھوں۔ جتھاں طارق دڑکے نہ ہوون، اوہا مسجد ڳول نماز پڑھوں۔ مرشد ہوݨاں دی غزل دے چند شعر جیڑھے انشاءاللہ تساں محظوظ تھیسو، تساں چس چیسو، تساں انجوائے کریسو دوستو، واہ واہ لازمی کریسو، کیونکہ تساں میݙے سامݨے تاں ٻیٹھے کائنی وے، لیکن میں ایویں سمجھدا پیاں کہ دوست بالکل میݙے سامݨے ٻیٹھن تے میں احمد خان مرحوم ہوݨاں دی غزل سݨویندا پیاں۔ دوستو، مرشد فرمائے، میݙے خوابیں دی شادی ہئی، آوازہ ہا نیویں آیا، وݙے سوہݨے میراثی ہن، تماشا ہا نیویں آیا۔ میں پاڳل تاں نمھی تھی ڳئی، نچاں لوکیں دی آدھل وچ۔ اے وی تیݙی شرارت ہئی، تقاضا ہا نیویں آیا۔ نوی آ کے ݙٹھا جانی، ہنجھوں دے پاک جوڑے کوں۔ نوی آ کے ݙٹھا جانی، ہنجھوں دے پاک جوڑے کوں۔ چٹے چولے تے ناباں ہن، سلارا ہا نیویں آیا۔ میݙے چودھار لوکی ہن، میݙے چودھار لوکی ہن، تیݙے چودھار میں ہامی۔ اٹھیاں انڳلیاں جو لوکاں دیاں، اٹھیاں انڳلیاں جو لوکاں دیاں، نظارہ ہا نیویں آیا۔ ݙوہاں دے خواب سانجھے ہن، ݙوہاں دی مونجھ سانجھی ہئی۔ میݙا طارق ٻیا کیڑھا سہارا ہا نیویں آیا۔ دوستو، اگر تساں ساݙے چینل تے نویں ہوے تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔